کراچی پیش آیو کے سانحہ گل پلازا نہ یوکا دل پدردی ویل بتا بلکہ ای ویل حکومتی ادارہانی کارکردگی سرا ہم سنگین سوال چس کن گئی۔ آس لگگا چی بازی قیمتی جان ضیاء بتا اش ہوار تاجرانی اربا کلدار تاوان ہم بتا ویل پد ریسکیو او فائر بریگیڈ کاروائی تاخیر شکار بتا عمارت فائر سیفٹی ایچوری مؤثر نظام موجود نہ بتا نہ ہی ایمرجنسی ایگزٹ راہ فعال بتا ہما کے ہم گرنچے حکومتی ادارہ غفلتا ظاہر کاں سوال اے ہم چس کنک بہ گئی اگہ عمارت نقشہ فائر سیفٹی اور حفاظتی معائنہ سرا بر وقت عمل بھی بیتے گڑا یہ سانحہ مزنی پیمانہ سرا تاوان نہ بتگا سانحہ گل پلازے یک رند واتر اے حقیقت بے نقاب کتا کہ اگہ حکومتی نگرانی قوانین سرا ترندیا عمل درآمد او احتساب یقینی جوڑ کننگ نبی گڑا اے وڑے المناک ویل خدشات ہمک جاہا موجود وان۔ ویش نیوز، کراچی۔